السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على نعمة الإسلام، الحمد لله على نعمة الإيمان، الحمد لله الذي جعلنا من أتباع سيد الأنام سيدنا محمد عليه الصلاة والسلام. السلام عليكم ورحمة الله وبركاته أيها الإخوة المؤمنون. أحيي هذا الجمع الكريم، سفراء الإسلام والمسلمين في هذه البلاد. أيها الإخوة المؤمنون، اعلموا أن الله سبحانه وتعالى قد يسر سببا من الأسباب لمجيء كثير من أهل الإسلام إلى هذه البلاد، ولعل الله تبارك وتعالى أن اختاركم لتكونوا سفراء للإسلام والمسلمين. هذا شيء. الشيء الآخر أيها الإخوة المؤمنون، قبل أن أتحدث في الموضوع الذي أريد، سنة من سنن المصطفى عليه الصلاة والسلام فقدناها وأضعناها عمدا. لا أقول عمدا، حاشا لله أن يترك أحد منا سنة من سنن المصطفى عليه الصلاة والسلام، ولكن عدم انتباه بأننا في كثير من المساجد أيها الإخوة المؤمنون فقدنا تلك الابتسامة الجميلة التي كان النبي صلى الله عليه وسلم يمنح جميع الناس. ابتسامة المصطفى عليه الصلاة والسلام كانت عنوانا من جملة العناوين التي كان يقدمها للناس. أتمنى إن شاء الله تعالى أن تكون الابتسامة. نحن عندما نأتي إلى المسجد، أي واحد منا عندما يأتي إلى المسجد يا أيها الإخوة الكرام، عندما يأتي إلى المسجد هو للراحة وللأمان والاطمئنان والابتسام. وقلت الابتسام ولا يزال بعض الإخوة واجمون. صلوا على الحبيب محمد عليه الصلاة والسلام. ولا يزال بعض الإخوة يعني معقدين المسألة. صلوا على النبي محمد عليه الصلاة والسلام. أيها الإخوة الكرام، كثير منا يعرف، بعض الناس لربما من غير المسلمين تلقى الابتسامة على وجهه. هذا المنهج كان عندنا من سنين طويلة، ولكن للأسف شديد قد ضيعناه. الله نسأل أن يعيد إلينا كل المناهج القيمة المباركة التي قدمها إلينا النبي محمد عليه الصلاة والسلام. أيها الإخوة المؤمنون، الحديث هو عن دلالات الإيمان. الحديث عن دلالات الإيمان. دلالات الإيمان، علامات الإيمان، إشارات الإيمان، كل هذا معنى واحد. كيف يكون ذلك؟ أي واحد لو سألناه قلنا له فلان من الناس مؤمن، سيقول ربما نعم، وربما يقول لا أعرف. كيف نعرف أن فلانا من الناس مؤمن؟ هذا واحد. اثنان، الواحد منا كيف يعرف أيها الإخوة المؤمنون أنه مؤمن؟ إليكم السؤال التالي. لو قلنا لأي واحد من أي بلد أنت، سيقول أنا من البلد الفلاني. هل أنت مسلم؟ سيقول نعم أنا مسلم. اسم الأم، الأب، الدين، سيقول أنا ابن فلان ابن فلانة من البلد الفلاني، أنا مسلم.
سنقول أعطنا دلالة أو أعطينا دليل على كلامك. أنت تقول أنك مسلم فلان الفلاني، أعطنا دلالة يخرج بطاقة الازدياد أو بطاقة الإقامة أو الهوية الشخصية. كلامه صحيح، هذه دلالة. لو قلنا للمؤمن، لواحد من الناس قلنا له يا أخي أنت مؤمن، سيقول نعم، ما دليله؟ هناك دلالات تدل على إيمان المؤمن. أول دلالة من دلالات الإيمان أن المؤمن لا يكذب. المؤمن لا يكذب، صادق مهما جرى، لا يكذب. قال الله سبحانه وتعالى: إنما يفتري الكذب الذين لا يؤمنون. يعني إنسان مؤمن وكاذب ويكذب ويتحرى الكذب ويتعاطى مع الناس بالكذب، هذا لا يمكن أن يوصف بالمؤمن. أليس كذلك يا إخوة؟ لا يمكن. من هو قد يكون إنسان مسلم وهو يكذب. قد يكون بين المسلمين إنسان منافق يدعي الإسلام وهو منافق، ولكن المؤمن لا يكون أبدا لا يكون المؤمن منافق. Donc la conférence ici, le sujet, c'est les signes ou les critères, les éléments sur lesquels on peut se baser pour dire que je suis croyant ou je ne suis pas croyant. La question de l'islam n'a rien à voir avec la foi, parce que l'islam, c'est le fait de faire l'attestation de la foi. Ça veut dire, je dis Ashhadu an la ilaha illallah, Ashhadu anna Muhammadan Rasulullah, je suis musulman. Mais la foi, c'est autre chose. Et là, il commence à expliquer quels sont les signes. Hein. C'est comme s'il a pris l'exemple de dire quelqu'un, je suis natif de telle ville, et il va te sortir un extrait de naissance, un acte de naissance pour dire, vraiment, je suis né dans cette ville. Donc, il a une preuve. Également, la foi, il y a des preuves et des signes pour ceci. Et avant ceci, le frère, il a commencé par quelque chose de très important. Il a dit, il y a une sunna que nous avons carrément oubliée, ou que nous avons volontairement oubliée, c'est le fait de sourire sur le visage de son frère. Hein. Ça, on voit beaucoup, et malheureusement, ça se propage pratiquement dans toutes les mosquées, toutes les régions du monde. Le musulman ne sait plus faire le sourire à son frère musulman, et ça c'est quand même c'est alarmant et c'est grave. On aimerait bien que ceci se retrouve de nouveau, parce que parmi les qualités du prophète sallallahu alayhi wa sallam, c'est le fait de sourire sur le visage de son frère, et il disait toujours ibtisamuka fi wajhi akhika sadaqa, le fait de sourire sur le visage de ton frère est une aumône. Wallahu a'lam. الدلالة الثانية أيها الإخوة المؤمنون، وأنا أجزم بأن هذا ضروري جدا، لأن هذا ضروري من الضرورة أن نتمسك به، مسألة الأمانة. فالنبي صلى الله عليه وسلم قال: لا إيمان لمن لا أمانة له، ولا دين لمن لا عهد له. هكذا قال النبي عليه الصلاة والسلام: لا إيمان لمن لا أمانة له، ولا دين لمن لا عهد له. أيها الإخوة المؤمنون، الأمانة ليس فقط مسألة المال، الأمانة المادية أبدا. وسع ما استطعت في هذا المجال. المسجد هذا للجميع أمانة. زوجتك عندك أمانة، وأنت أيضا عندها أمانة. الأولاد أمانة. أن نقدم أنفسنا ونصلح ما أفسده بعض الناس
الإسلام نستطيع أن نقدم أنفسنا بأجمل ما يمكن ونصحح، والله يساعدنا. هذا أمانة. النظافة أمانة. كل هذه المسائل هي من الإيمانيات أيها الإخوة المؤمنون. وعندما نتحدث عن حديث من أحاديث النبي عليه الصلاة والسلام إنما نبلغ عن النبي، ليس إنشاء بلاغة، لا، هو تبليغ عن النبي عليه الصلاة والسلام. لا إيمان لمن لا أمانة له. يعني يجينا واحد، يأتينا من بعض الناس يدعي الإيمان ويخوض في هذه الأمانات ويضرب ويخبط خبط عشواء، هذا قد ابتعد عن الإيمان، بل الإيمان ابتعد عنه. Donc il a commencé par l'élément le plus caractéristique de la foi, c'est le fait que le croyant ne ment jamais. Le mensonge. Le mensonge, c'est quelque chose qui est banni par l'islam, qui ne peut en aucun cas être le synonyme de la foi du musulman. C'est pas possible. Le prophète sallallahu alayhi wa sallam, il a dit que le croyant, il est possible qu'il peut être un lâche ou un avare, mais jamais un menteur. Et ça, c'est le signe numéro 1 de la foi. Le deuxième signe, il a entamé, c'est celui de l'amana. L'amana dans le sens matériel, mais également dans le sens figuré. Dans le sens matériel, ça veut dire les dépôts. Les dépôts, quand quelqu'un va te donner de l'argent, il va te laisser quelque chose, c'est une amana. Tu n'as pas le droit, en aucun cas, sans sa permission, de l'affecter ou de toucher. C'est une amana, c'est pas possible. L'amana, c'est une amana. Mais également, elle dépasse le sens matériel, c'est dans le sens figuré. Nos enfants, c'est une amana. La foi, c'est une amana. La religion, c'est une amana. La mosquée, c'est une amana. Le fait de transmettre le message de l'islam, c'est une amana, etc., etc. Et tu peux calquer sur cet exemple-là. Donc, l'amana, il a pris un hadith du prophète sallallahu alayhi wa sallam où il dit clairement la imana liman la amanata lah. Il n'a pas la foi celui qui n'est pas digne de confiance. C'est ça le mot l'amana, on traduit en français, digne de confiance. Celui qui n'est pas digne de confiance, la amanata lah, wa la ahda liman dina lah, et il n'a pas un engagement celui qui n'a pas de religion, subhanahu wa ta'ala, wallahu a'lam. ولا دين لمن لا عهد له. نعم أيها الإخوة المؤمنون، نأتي إلى شيء آخر أيضا هو من دلالات الإيمان. قالوا يا رسول الله عليه الصلاة والسلام فلانة، وكثير الكل يعرف هذا الحديث، فلانة صوامة قوامة ولكن لسانها سليط، لسانها طويل يؤذي الناس ولكن لسانها سليط. قال هي في النار. يا رسول الله صوامة وقوامة تقوم؟ أبدا أيها الأخوة المؤمنون، هي في النار. ما ينقذها من النار؟ عدم إيذاء الناس، عدم الخوض في أعراض الناس. يأتينا واحد يدعي الإيمان ويخوض في الأعراض يمنة ويسرة ويغمز بهذا ويلمس هذا ويتكلم. على سبيل المثال وقعت في يدي ورقة، رجل طعن في مذهب الإمام أبي حنيفة. هذا أين يخوض؟ في أي مجال يخوض؟ بعض الناس بكلمات منمقات، يعني مرتبات، يغمز ويطعن في الناس. هذا لا يجوز أبدا أيها الأخوة المؤمنون. يا رسول الله
فلانة صوامة قوامة ولكنها تؤذي جيرانها. قال هي في النار. هذه أيضا دلالة من دلالات الإيمان. دلالة أخرى حسن الأخلاق، طيب الأخلاق، هذا الوجه العطر الطيب السموح الذي تلقى به أخاك. وأن تلقى أخاك بوجه طلق تكتب حسنات يا أخي، تكتب حسنات. الله عز وجل يكرمك، ييسر أمرك، تسري لك الحسنات بأن تلقى أخاك بوجه مبتسم بسام كما كان النبي عليه الصلاة والسلام. Également parmi les signes de la foi, le fait de ne pas poser de préjudice ou causer de préjudice pour les gens, et surtout avec la langue. Donc les fléaux de la langue qui sont nombreux, et il a rappelé un hadith où le prophète sallallahu alayhi wa sallam l'interrogea sur une femme qui jeûne le jour, qui veille la nuit en priant, mais elle parle sur le dos, elle fait la médisance, etc., elle colporte, etc. Alors le prophète sallallahu alayhi wa sallam, il a dit hiya fin nar, elle est dans l'enfer. Le fait de faire du mal aux autres avec sa langue ou avec sa main, ou juste en gesticulant, ou bien en faisant le clin d'œil, tout ce que tu veux, hein, faire le mal, même avec des signes, ça fait partie de quelque chose qui est blâmable, dénonciable, haram pour l'islam. Également, parmi les signes de la foi, c'est le bon caractère. Hein, le caractère noble, quand quelqu'un il reflète une certaine stature dans son comportement avec les autres. Et ça commence par le sourire, jamais il blesse les autres, il est toujours au service des autres, etc. Il a un caractère noble, il ne va pas insulter les gens, etc., etc. Ça fait partie des signes de la foi. Wallahu a'lam. عندنا أيضا من دلالات الإيمان أيها الإخوة المؤمنون مسألة الأخلاق. مسألة الأخلاق. نحن الآن يجب أن نبذل، يجب علينا نحن أن نبذل طيب الأخلاق، التعامل الحسن. نحن نعيش في بلاد غير مسلم، يجب علينا أن نكون على مستوى راقي جدا من التعاطي اللطيف الجميل. من أحسن المؤمنين إيمانا؟ قال النبي عليه الصلاة والسلام أحاسنهم أخلاقا. نحن جماعتنا يعني إخواننا من المسلمين بمجرد أن تلامسه يعني تخطئ معه يا لطيف يا لطيف اللهم عافنا واعف عنا، يصدر عنه ما لا تتوقع. وأنا رأيت بأم عيني وفي كثير من العواصم الأوروبية، يعني ربما إنسان يخطئ مع إنسان آخر سواء كان في القطار أو في الحافلة في الطريق أو كذا، يعني ربما يقع عليه أو يعني يحدث خطأ ما، الآخر يبتسم يا أخوان، الآخر يبتسم. قبل أيام والله على الدراجة، هذه الدراجة العادية، كاد رجل آخر معه سيارة أن يصدم شابا. كلمتين بسيطات، لم يشتم ولم يسب ولم يفعل شيء، تكلم كلمتين يعني انتبه، قال له انتبه. أنا أتوقع لو كان للأسف الشديد من شبابنا كان خرج آلاف الكلمات وآلاف الأفعال، وهذا لا ينبغي. أيها الإخوة المؤمنون، أحاسنكم عند الله، من أكرمكم عند الله أحاسنكم أخلاقا. أقول يا أيها الإخوة المؤمنون، يجب أن نبذل انطلاقا من أطفالنا، من الأولاد. نحن نستطيع، كل الناس يستطيعون، من الأطفال. عندنا أطفال، والمستقبل مع هؤلاء الأطفال أن نحسن التربية، أن نحسن الاهتمام يا أخوان. الأولاد نهتم بهم،
أنا عندي ولد وأنت عندك ولد، الأخ عنده بنت، الآخر أولاد، نهتم بهؤلاء الأولاد يا أخوان. العمل لن ينتهي مطلقا، كل العمر لن ينتهي العمل. لربما أن ننشغل بالعمل وننسى رعاية الأولاد. إذا اهتممنا بالأولاد بعد سنين عديدة نرى الأولاد تربوا على القرآن وعلى لطف المسجد وعلى أحاديث النبي عليه الصلاة والسلام. هؤلاء الأولاد يكونوا بآبائهم بارين، أليس كذلك؟ ولكن إذا تركناهم سنضيع ويضيعون. الأخلاق أيها الإخوة الكرام مسألة هامة كبيرة جدا. لا نترك مسألة تربية الأطفال على الأخلاق الحميدة. هؤلاء الأطفال هم المستقبل لنا في هذه البلاد. وكما قلت في البداية أنتم سفراء للإسلام وسفراء للمسلمين. ولعلي أيها الإخوة الكرام بين قوسين أن الله سبحانه وتعالى أنتم يا أهل المغرب اختاركم الله لتكونوا سفراء للإسلام والمسلمين في أوروبا هنا. فانتبهوا إلى هذه الأعطية من الله سبحانه وتعالى، أن يختاركم الله لتقدموا الإسلام وتكونوا سفراء للمسلمين. ما شاء الله، في كل بعض العواصم زرتها الجالية المغربية رائعة جدا. آخر زيارة كنت في إيطاليا، وحيث كانت في إيطاليا هناك المسألة الاقتصادية شوي في الإيكونوميك في صعوبة، ولكن ما شاء الله في هذه الصعوبة بلغ عدد المساجد في إيطاليا 2000 مسجد. الحمد لله، هذا خير، واستبشروا بهذا الخير. شيء آخر أقول، وقد لاحظنا هذا الشيء، الآن يوجد اهتمام طيب خلال 10 سنوات أو أكثر مضين بالنسبة لكتاب الله. أهل المغرب نحن رأينا ونشاهد أن هناك اهتماما طيبا للقرآن، القراء، الحفاظ، الاهتمام بالقراءات، الاهتمام بالتجويد، تربية الأطفال. فأكثروا من هذا العطاء أيها الإخوة المؤمنون، والله سبحانه وتعالى يضاعف ويعطي لمن يهتم بكتابه سبحانه وتعالى. Le frère, il a continué toujours sur le bon caractère, donc il souligne son importance parce qu'il considère, et à juste titre, que les musulmans qui sont ici présents en Occident, ils ne sont pas venus par hasard. Allah subhanahu wa ta'ala les a choisis, et s'ils peuvent, transmettre le message de l'islam, il ne peut se faire que par la voie du caractère noble, n'est-ce pas? Parce que quelqu'un qui n'est pas courtois, quelqu'un qui n'a pas de lumière qui jaillit de lui par son caractère, ne peut pas transmettre le message de l'islam. Quand bien même il va faire un cours, il va faire tout un dessin, même s'il est le meilleur des connaisseurs, mais s'il n'a pas, un bon caractère, un caractère noble, il ne peut malheureusement donner quelque chose qu'il n'a pas. Et ça, c'est un dicton arabe. Et il a donné quelques exemples en disant le problème de la douceur et de la courtoisie. Lorsqu'on voit les Occidentaux, s'il y a un petit problème qui se passe entre eux, quelqu'un qui va heurter quelqu'un, ou il va le toucher par maladresse ou par erreur, etc. Alors généralement les choses se passent d'une manière dans le calme et même dans les excuses et parfois même dans la courtoisie. Mais malheureusement, nous les musulmans, pour la première des erreurs, alors on va vraiment se fâcher, se mettre en colère, voire se disputer et arriver même aux mains, et les choses peuvent tourner mal. Donc il insiste beaucoup sur ces petits gestes, ces petits plus qu'on peut apporter et qui peuvent changer la donne, parce que le musulman d'abord c'est une image qui doit jaillir de lui, de par son caractère et de par ce qu'il fait.
Il a également fait une petite éloge concernant l'importance que les Maghrébins donnent au Coran, sa lecture, sa récitation, etc. Et, Inch'Allah, les choses seront بخير بإذن الله. طيب بعض الدلالات أيها الأخوة المؤمنون يعني أقرأها بسرعة. قال النبي صلى الله عليه وسلم: والله لا يؤمن، والله لا يؤمن، والله لا يؤمن. قالوا: من يا رسول الله؟ قال: من بات جاره لا يأمن بوائقه. قالوا: وما بوائقه؟ ما هي البوائق؟ قال: أذاياه، يعني إنسان يؤذي جاره بغض النظر أيا كان هذا الجار، أيا كان من أي دين، أنت لست مكلف أو مطلوب منك أن تؤذيه. والله لا يؤمن، والله لا يؤمن، والله لا يؤمن. من يا رسول الله؟ قال: من بات جاره لا يأمن بوائقه. أيضا من دلالات الإيمان عدم ترويع المسلم، عدم ترويع المسلم. قال النبي صلى الله عليه وسلم كما جاء في السنن: من كان يؤمن بالله واليوم الآخر فلا يروع مسلما، فلا يروع مسلما. بعض الناس من باب المزاح، من باب المزاح يعني وأنه يفتعل المزاح مع صديقه قد يوقعه في مصيبة. هذا لا يجوز أيها الإخوة المؤمنون. أيضا من دلالات الإيمان، وأكتفي بهذه الأخيرة، قال عليه الصلاة والسلام: من كان يؤمن بالله واليوم الآخر فليحسن إلى جاره، فليحسن إلى جاره. وهذه من خصالنا، من خصال يعني العرب، من خصال المسلمين، من خصال أهل الإسلام، أننا نحن صمام أمان للجميع إن شاء الله تعالى، أننا أهل لطف واحترام ومودة وطيب وتعاط جيد مع كل الناس. والنبي عليه الصلاة والسلام كان يتعاطى مع كل أصناف البشر في المدينة. فلنكن إن شاء الله على هذا. وسنأتي الآن، تكلمنا عن بعض الدلالات. بعد هذا الكلام، هل الادعاء، هل الإيمان ادعاء أم حقيقة؟ سنشرح هذه المسألة. هل الإيمان ادعاء أم أنه حقيقة؟ كيف يجب؟ فقط ندعي أننا مؤمنين، إما الإيمان يكون حقيقة. هذا إن شاء الله سنتحدث عنه بإجازة. Également, parmi les signes de la foi, il a rapporté 2 ou 3 hadiths. Le premier hadith, Wallahi la yu'min, le prophète sallallahu alayhi wa sallam, il jure par 3 reprises que celui-ci n'est pas croyant si il dort rassasié pendant que son voisin il est dans un état de famine, dans un état de détresse, parce qu'il n'a pas de quoi subvenir aux besoins de sa famille. Donc ce n'est pas normal. Quelqu'un il dort normal et à côté de lui, à droite et à gauche, il y a des gens qui souffrent, qui sont dans la détresse. Le prophète sallallahu alayhi wa sallam a catégoriquement exclu le fait que celui-ci fait partie des croyants à 3 reprises. Également, il parle de Adam Tawi al-Muslim. Donc, le musulman ne peut pas menacer un musulman. Même en gesticulant, même en faisant des allusions, même par la parole, ceci, ça fait partie des péchés que le prophète sallallahu alayhi wa sallam a clairement identifié comme étant quelque chose de blâmable et dénonçable. Également parmi les hadiths, et celui-ci peut-être il a toute son importance, al-ihsanu ila al-jar. Al-ihsanu ila al-jar, ça fait partie des fondamentaux que le Coran rappelle, que les hadiths rappellent, ils sont nombreux. Al-ihsan ila al-jar, ça fait partie des constantes de la foi du musulman. Si le musulman n'est pas digne avec ses voisins, si les voisins ils ont peur de lui, pourquoi? Parce que il est menaçant, parce que il est quelqu'un de insociable, parce qu'il est quelqu'un qui n'est pas propre, c'est quelqu'un qui
qui les perturbe, etc. Pour un tas de raisons, ses voisins, ils ont peur de lui. Hein? La ya'manu jaruhu bawa'iqah. Ton voisin, il n'est pas sous la sécurité. Tant que tu es là, il est inquiet. Il attend toujours quelque chose de mal qui peut lui arriver. Et ça, c'est pas possible. Celui-ci est un croyant, parce que le croyant, normalement, c'est la garantie. C'est quelque chose de garanti. Ton voisin, normalement, il est dans la paix. Il est heureux quand tu es là. Quand tu es absent, il n'est pas heureux, normalement. Wallahu a'lam. هل الإيمان حقيقة أم ادعاء؟ لا يمكن إلا أن يكون حقيقة. يعني المؤمن يكون مذبذب يمينا ويسارا؟ لا يمكن. وإذا قال أحدنا يا أخي أنا مسلم، والله أنا لا أكذب ولا أخون أمانة وأخلاقي الحمد لله طيبة مع الناس ولا أؤذي الجار ولا أؤذي أحد وأنا بحالي، نقول أنت مؤمن، أنت مؤمن. كيف نميز الإيمان بأنه حقيقة؟ صحابي من صحابة الرسول عليه الصلاة والسلام من الشباب رآه النبي صلى الله عليه وسلم فقال له يا حارثة كيف أصبحت؟ قال يا رسول الله أصبحت مؤمنا حقا. قال أصبحت مؤمنا حقا. قال له إن لكل قول حقيقة، إن لكل قول حقيقة. فما حقيقة قولك؟ قال والله يا رسول الله أنا أصوم في النهار، أصوم لا أكذب ولا أغتاب ولا أشتم ولا أسب ولا صايم صيام حقيقي مع الجوارح مش بس عن الطعام. أظمأت نهاري، أسهرت ليلي وأظمأت نهاري. أسهرت ليلي في الصلوات التهجد، في تلاوة القرآن، في شيء يعني في أشياء تصلح بيت الإنسان، تصلح أسرة الإنسان. يا رسول الله أسهرت ليلي وأظمأت نهاري. قال عرفت فالزم. أنت فهمت الطريق، حقيقة هذا الطريق، عرفت فالزم يعني أي تمسك. هذا الشاب استشهد في غزوة من غزوات النبي صلى الله عليه وسلم. فجاءت أمه يا رسول الله يا رسول الله وهذا الولد ما عندي غيره وحيدي، حارث استشهد معك، إن كان في الجنة صبر، إن كان في الجنة صبر، وإن كان غير ذلك لأبكي الدهر عليه كله، لأبكي الدهر كله عليه. قال يا أم حارثة أو جنة هي؟ أو جنة هي؟ إنها جنات وإن ابنك أصاب الفردوس الأعلى. لأنه مؤمن إن ابنك أصاب الفردوس الأعلى. هذا هو للمؤمنين. نسأل الله سبحانه وتعالى أن يحيينا بالإيمان، آمين. وأن يتوفانا على الإيمان، آمين. وأن يبعثنا على الإيمان الخالص يوم القيامة بإذنه تعالى. بعض الثمرات يعني لو تمسكنا بهذه الأشياء ماذا يكون؟ هناك أشياء اسمها ثمرات الإيمان، يعني إذا تمسك بالإيمان في لك أجر عند رب العالمين. ما هي هذه الثمرات؟ وإذا استطاع يعني من الإخوة الكرام يشاركون يقول يا أخي ثمرة من ثمرات الإيمان كذا وكذا وكذا الآية الفلانية، نحن نتقبل. Maintenant, donc, après avoir terminé les signes de la foi,
le frère il se pose la question en disant est-ce que la foi est une parole vaine qu'on peut dire comme ça ou c'est une simple déclaration? Non. Mais c'est une réalité que le croyant doit vivre. Et il a pris l'exemple de Haritha, hadith Haritha, c'est un compagnon du prophète sallallahu alayhi wa sallam. Celui-ci, un jour le prophète sallallahu alayhi wa sallam le trouva en lui posant la question comment tu es? Il a dit je suis maintenant vraiment croyant. Alors le prophète sallallahu alayhi wa sallam il lui dit chaque chose a une réalité. Explique-moi qu'est-ce que tu vois. Et là il lui a dit donc je jeûne le jour et je prie la nuit, etc. Bref, il lui a donné une description, mais le plus important, c'est qu'il est mort après, et le prophète sallallahu alayhi wa sallam, sa mère vient trouver le prophète sallallahu alayhi wa sallam en posant la question, il est où mon fils? Est-ce que dans le paradis, et je serai parmi les patientes heureuses, ou bien dans l'enfer, et là, je vais pleurer toute ma vie? Le prophète sallallahu alayhi wa sallam, il a dit, c'est pas un paradis, mais il est dans les paradis et le plus élevé des paradis, Inch'Allah, parce que c'était un croyant. Il a connu la réalité de la foi. Il a atteint quelque chose que le prophète sallallahu alayhi wa sallam a décrit. Maintenant, le frère, il parle des fruits. Hein. Qu'est-ce qu'on peut cueillir comme fruit de la foi? Parce que lorsqu'on a la foi, Allah subhanahu wa ta'ala, il va nous donner quelque chose. Il va expliquer ceci. ثمرات الإيمان أيها الإخوة المؤمنون، أعطيات الإيمان تتجلى في آيات كثيرة في كتاب الله سبحانه وتعالى. من منا لا يريد ولاية من الله؟ الله عز وجل أنت مؤمن هو يتولاك. في أعظم من هذه الولاية أن الله هو ولي عليك، هو يتولى أمرك، يتولى كل شيء وييسر لك كل شيء. إذا تمسكت بالإيمان الله عز وجل وعدك في كتابه سبحانه وتعالى إذ قال الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. هذه واحدة. الثانية الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا. ويستغفرون للذين آمنوا. أنت نايم، أنت تنام في الليل، ترقد، ولكن تحسن التمسك وتحسن التصرف وتحسن الامتثال، ارتقيت إلى مصافي المؤمنين. يجعل الله سبحانه وتعالى الملائكة تستغفر لك وأنت نائم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. سيجعل لهم الرحمن ودا. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم. الإيمان أيها الإخوة المؤمنون هو كل شيء. هو كل شيء. بعجالة وببساطة جدا أتحدث لكم عن رجل أنا لا أعرفه، والله لا أعرفه، ولكن انظروا كيف أضاع الإسلام والإيمان. بإيجاز جاءني هاتف يقول لي رجل توفي، مات في إحدى العواصم الأوروبية. هذا الرجل مات وعنده وصية يريد أن يدفن على طريقة المسلمين. هكذا في الموعد في اليوم الثاني جاء ابنه. أنا لا أعرف ابنه، ولكن عندما جاء تعرفت، قال أنا فلان يتكلم بلغة البلد. في الطريق يقول لي، قال لي أن أباه تنصر. قلت له إذا يقول أنت ترك الإسلام، إلى أين أذهب أنا؟ توقف. قال لي لا، ولكنه رأى في منامه النبي عليه الصلاة والسلام. الميت؟ هو يتحدث عن أبيه، نعم الميت، قبل أن يموت. قال لي أن أباه رأى النبي صلى الله عليه وسلم
وخاطبه هكذا يقول أن النبي عليه الصلاة والسلام خاطبه قال له أنت بدلت ارجع هكذا. فيقول الرجل انطلق إلى المفتي في كسانثي في شمال اليونان على حدود تركيا، يعني تاب إلى الله وجدد إسلامه وإيمانه. ثم بعد فترة، هذه فترة بسيطة، توفي والعياذ بالله بالسرطان هذا الرجل. ذهبت ودفناه. نسأل الله سبحانه وتعالى أن يتجاوز عنا وعن جميع المسلمين والمؤمنين. ولكن هل هذا الشيء يمر مرور الكرام؟ علمه عند ربي. ولكن هذا الرجل الذي في لحظة من اللحظات هو ضيع كثيرا، ولكن الشيء الكبير الذي أضاعه في لحظة ما أنه ضحى بإسلامه وإيمانه. خلاص مشى إلى ربه سبحانه وتعالى. ولكن رأيت الولدين، عنده من الأولاد أذكر اسم واحد منهم اسمه سامح، لا يعرفون عن الإسلام شيئا مطلقا أبدا يا أخوان، لا يعرفون عن الإسلام شيء أبدا. فلا تضيعنا الدنيا، ونسأل الله عز وجل أن لا يضيعنا لا في الدنيا ولا في الآخرة. آمين. أنا والله يا إخوتي عندما دفنته حزنت جدا وبكيت كثيرا. كيف يستطيع يعني إنسان أن يتخلى عن إسلامه وعن دينه مقابل شيء عرض زائل، شيء تافه في هذه الدنيا؟ هو ذهب، ولكن المشكلة في الأولاد يا أيها الإخوة الكرام، في الأولاد. نستطيع أن نحسن إن شاء الله، نستطيع، عندنا الاستطاعة والإرادة إن شاء الله في أن نحسن أداءنا إسلاميا وإيمانيا. نستطيع أم لا يا أيها الإخوة الكرام؟ نستطيع إن شاء الله تعالى. نحن نقوم بالجهد ونسأل الله تبارك وتعالى أن يوفقنا لحسن الإسلام ولحسن الإيمان ولحسن الأخلاق ولحسن الأمانة ولحسن تربية الأولاد. يا إخوان اهتموا بالأطفال، يا إخوان اهتموا بالأولاد أيها الإخوة المؤمنون. اتركوا وقتا من أوقاتكم وأتوا بالأولاد إلى المسجد والقرآن والسنة والأخلاقيات وأحاديث النبي عليه الصلاة والسلام. نعم إن شاء الله تاب، هو تاب، نسأل الله. نعم هذا الرجل يعتبر يا أخوة، هذا الرجل بارك الله فيك، هذا الرجل نسأل الله سبحانه وتعالى نحن هو تاب، قالوا لي أنه تاب. وأنا عندما وصلت هناك رأيت أخت، سبحان الله، يعني أنا في كثير من أينما أتحرك رأيت امرأة وشاب، فالسلام عليكم وعليكم السلام. الباقي كلهم من غير المسلمين. قلت لهم من أين البلاد أنتم؟ قلت لهم من أين البلاد؟ قالوا من المغرب. بارك الله. طيب هذا الرجل ماذا تعرفون عنه؟ قالوا يا أخي والله نحن تعرفنا عليه في المركب وهو قادم من إيطاليا إلى اليونان ودعانا للإفطار في شهر رمضان. من أقام شعيرة واحدة من شعائر الإسلام نذهب به إلى الإسلام إن شاء الله تعالى. Donc le frère il a parlé de ces fruits de la foi et il s'est basé concrètement sur les versets du Coran, parce que le Coran il rappelle ceci à plusieurs titres sur des versets différents où Allah subhanahu wa ta'ala il parle du croyant, celui qui va suivre la voie de Dieu, il a la foi. Alors il y a différents versets. Il y a des versets qui parlent que Allah subhanahu wa ta'ala va lui donner al-wilaya. Al-wilaya ça veut dire Allah va le prendre en charge, c'est Allah qui va le guider. Les anges vont lui demander la repentance et l'absolution des péchés. Al-hidayah, la guidance. Allah subhanahu wa ta'ala il dit que celui qui va croire, Allah va le guider sur le droit chemin. Il ne sera pas dévié, il sera toujours, Inch'Allah, préservé et protégé. Il parle de l'oud des saints, les ulama, ils parlent de ça, c'est très important, l'amour que les gens ont dans leur cœur pour cette personne croyante. Et ça, c'est expérimenté. Il y a des gens qui
qui disent nous n'avons pas fait d'énormes actions, si ce n'est que quelque chose de petit, mais Allah subhanahu wa ta'ala a fait que dans les cœurs des gens, c'est un signe de la foi. Les gens nous aiment bien, et ça c'est c'est la grâce d'Allah subhanahu wa ta'ala. Et d'autres versets, Al-Furqan, Al-Faraj, etc., etc. Et là, après rappeler une histoire de quelqu'un que lui-même a connu, mais après sa fin, donc il est mort, il ne l'a pas vu dans son vivant, mais il a vu juste ses enfants en Grèce. Il dit que ce monsieur était musulman, et à la fin de la vie, il s'est converti au christianisme. Et juste avant sa mort, il a vu le prophète sallallahu alayhi wa sallam dans son rêve. Et le prophète sallallahu alayhi wa sallam, en lui disant clairement, tu as changé, tu dois revenir. Alors, la personne, il est revenu à l'islam, et après, il est mort après une longue maladie donc, qui l'a dévasté. Il a vu ses enfants, alhamdulillah, mais il rappelle le fait que, attention, on peut à un moment donné ou à un autre, à cause de la vie d'ici-bas, à cause du travail, à cause des choses qui nous préoccupent de la vie d'ici-bas, on peut oublier la chose la plus importante, c'est notre religion. C'est pour ça qu'il a rappelé cet exemple, et alhamdulillah, il a fait sa repentance à la fin de sa vie. Wallahu subhanahu wa ta'ala. طيب أنا أختم بالنسبة لي إن شاء الله تعالى حتى تتعرفوا إن شاء الله تعالى على قراءة من قراءات القرآن الكريم. بارك الله فيكم. أخوكم محمد إسماعيل من سوريا من مدينة حلب. أدرس اللغة العربية والقرآن الكريم لغير الناطقين في جامعة بروكسل، وإن شاء الله تعالى يعني لي جهد بفضل الله تبارك وتعالى في تحصيل القراءات العشر. يعني أنا أعرفكم بإيجاز كبير إن شاء الله تعالى عن قراءة وهي قراءة يعني لو سمعتم الآن هذه القراءة يعني أنتم ستقولون هذه مختلفة، لماذا كل هذا الاختلاف؟ ولكن هي يعني قراءة متواترة ثابتة توافق الرسم العثماني، وكل القراءات جميلة جدا، كل القراءات جميلة جدا. ولكن هذه يعني البعض يقول يا أخي كيف يعني سأقول لكم، ويتبدى ذلك من خلال قراءة يعني سورة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هذه قراءة الإمام حمزة، وهي متواترة وصحيحة ولا إشكال فيها على الإطلاق. قراءة ابن كثير أيضا من خلال سورة الفاتحة، ويقرأ ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وهذه أيضا قراءة صحيحة. وهناك قراءة أخرى عندنا العرب يعني لا يقفون إلا على ساكن، العرب لا يقفون إلا على ساكن. يعني كيف نفهم ذلك؟ الحمد لله رب العالمين، كلنا يقف هكذا. الإمام الحضرمي يقرأ بهذه الصورة أو بهذا الشكل: الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
هكذا قراءات، هذه قراءات متعددة. أختم بآخر سورة تبارك. حمزة، الإمام حمزة عنده مسألة السكت، يعني كيف السكت؟ فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. الله رب العالمين، نسأل الله سبحانه وتعالى أن يعلمنا آمين. وأن يترضى عنا جميع آمين. وأن يحفظنا وأن يجعلنا من المؤمنين من الطاهرين من المتبعين الذين يستمعون القول فيتبعون أحسنه إن شاء الله.